نال ہی رہے ہاں۔ اکرم شہید تے ماڑے دوست سن، 8-10 سال اساں جڑا کٹھیا گزارے، بچپن اساں کٹھیا گزاریا۔ اس تو بعد اساں کٹھے اس راہ پر نکلے ساں، تے اللہ نا انہاں پر کرم ہویا، تے او شہید ہوئی گئے، تے میں اتھے اساں رہی گئے ہاں۔ مکی چند دوستاں، ماڑے صحافی دوست بھی نے، ظاہر او ماڑے ہمدرد نے، انہاں اس حوالے نال ماڑے نال گفتگو بھی کیتی۔ انہاں آخیا جی یارا، تکی کیا مسئلہ ہے، تو کیاں اس مسئلے چ بولنے پیا؟ ٹھیک ہے، میں سمجھنا کہ اے شہید نا گھر ہے، تے اس نے جی تساں جتنے اہل علاقہ موجود ہو، خاص طور تے میں قوم پرست جماعتاں جڑیاں خود مختاری نا نعرہ مارنیاں، میں انہاں نال مخاطب ہوئی تے گل کرنا کہ تساں 84,000 مربع میل نی گل کرنے ہو، تساں اک کنال نو بچائی سکن لگے، کوئی بندہ اس طرح بولن نہیں لگیا کھلی تے ڈرنے ہو کسا کولوں تساں یا کسا انتظامیہ کولوں ڈرنے ہو؟ اتھا جوڑا کتیا تمے آ، وہ سارا انتظامیہ نا کتیا تمے آ۔ اور انتظامیہ ہی اس نی جوابدار ہے ساری جڑی ہے۔ یہ لوگ جڑے اتھوں مہاجر ہوئی تے آئے سن، اتھا آئے نے، میں اے نہ آخنا، انہاں اس علاقے بڑا اچھا سلوک کیتا ہے۔ تساں لوکاں کی اتھا جڑے آئے ہو، انہاں کی پناہ بھی دتیاں نا، جو انہاں کول ہوئی سکیا انہاں کیتا۔ ہن جو کچھ ہون لگیا، اے تساں اس نے حقدار نہ سو۔ اس حوالے نال میں تساں نال لوکاں نال گزارش کرساں کہ جو تساں کری سکنے ہو، اساں اے نہ آخنے تساں جنگ کرو، تے جنگ کرنی بھی نہیں چاہیے۔ اکرم صاحب آپو اساں گفتگو کرنے ہونے ساں، او آخنے سن میں اس چیز کی مننا کہ بندوق جڑی ہے کسے مسئلے نا حل نہیں، لیکن بندوق ہی او واحد حل ہے جڑا بندے کی ٹیبلے پر بہالنا ہے، مذاکرات واسطے آننا ہے۔ جسلے ہتھیار چانے، اس تو بعد مذاکرات ہونے کہ ٹھیک ہے، اس نے پر بہی تے گل کری کنے آں۔ ہر بندہ امن چاہنا ہے، کوئی بندہ بھی جڑا خاص طور تے انسان ہے، جڑا جس نے انسان نا خمیر موجود ہے، وہ جنگ نہیں چاہنا، پرامن رہنا چاہنا ہے۔ تساں لوگ بھی پرامن رہنا چاہنے ہو، لیکن اساں یہ چاہنے ہیں کہ اس حوالے نال انتظامیہ جڑی ہے، خاص طور جڑی اس نا فریق بنتی ہے، انتظامیہ کی نہیں سی پتا کہ ٹوٹل رقبہ کتنا ہے اور انہاں بندیاں کی اتھا مکان بنان دتے کیاں گئے۔ پھر یہ لوگ قابض نہیں، اساں للکاری تے آخساں قابض نہیں، قابض او لوگ ہن جنہاں بین حلفیاں لکھی تے دیتیاں، جنہاں انہاں زمیناں پر قبضے کیتے اس نے۔ یہ سارے جڑے اتھا بیٹھے نے خریدار ہن۔ اور انہاں خریداراں کی بے دخل کرنے تو پہلے یا تو انہاں کی انہاں نا حق دتا جا، جڑا اس وقت انہاں جی تھوڑے بہت پیسے جو بھی انہاں دتے نے، لیکن اس ریٹ نے مطابق انہاں واسطے یہ پہاڑ سن۔ اس ویلے وہ سمجھو کروڑاں روپے بننے، ارباں روپے بنی جانے، جڑے اس اتھا لوکاں کی جڑا خجل کیتا جائی رہیا ہے۔ اس حوالے نال میں تمام دوستاں اہل علاقہ کولوں گزارش کرساں کہ ککھ نہیں ہونا، کم از کم حق نی گل کرو، حق سچ نی گل کرو کہ اے ایک شہید نے مکان کی مسمار کیتا جائی رہیا ہے۔ اس حوالے نال اپنی آواز جڑی ہے وہ بلند کرو۔ اور ایسا انہاں نی والدہ نا حال تکی کیتا، وہ دلاں نے مریض ہن، انہاں نے دو پتر، تساں سارے جاننے والے، محلہ جاننے کہ ایک پتر شہید ہویا بارڈر تے اور دوسرا پتر انہاں نے جوان پتر سی دروازے تے ہی تے فوت ہوئی گیا، اچانک ہارٹ اٹیک ہویا۔ انہاں نے اتھا ہے کیا ہوا؟ تے پٹا پر کسا بھی نہیں لکھایا۔ جتنے بندے نا جڑے لوکاں کی تنگ کری رہے نا، قیامت تک تے اے نہیں کہ تساں لکھائی تے آئے ہو کہ اساں 500 سال یا 1000 سال جیساں، کوئی پتہ نہیں کیڑا ساہ نکلی جاسی۔ امن نال رہو، سارے لوکاں نال جڑا اچھے طریقے نال جڑا نا برتاؤ کرو۔ کوئی پتہ نہیں، میں پہلے جاساں تے کوئی ہور آ جاسی، لیکن انہاں لوکاں کی، پرامن لوکاں کی مجبور نہ کرو کہ تساں نے اج تک گلے پئی جان۔ بھیناں بھراواں رہے نے، تساں نال بھیناں بھراواں نال اج بھی ورتن لگے نے۔ اور اس حوالے نال انہاں نال تساں اچھا سلوک کرسو تے تساں نال اچھا سلوک کرسن۔ نہیں تے اس ویلے دنیا جڑی ہے، او کونی رہی کہ مثلاً کسے کوئی برا بھی تساں نال سلوک کرنا رہے تے بندہ برداشت کرنا رہسی۔ میں خاص طور تے میں دوبارہ جڑا آخساں، اتھا جڑے سارے دوست آئے نے، کسے دور نے چ اساں وی انہاں تنظیماں نال وابستہ رہے ہاں، اکرم صاحب نی موجودگی چ وی باقی سارے معاملات وی کیتے نے۔ ہن اگر تھوڑا جہا پچھے پیر چھکیا تے چلو کوئی وجوہات نے، تے جڑے دوست اس راہ پر آئی رہے نے، آزادی نی جنگ واسطے او اپنا جو وی مثلاً کوشش کری رہے نے، فیس بک اپر کوشش کری رہے نے یا جس طرح وی کوشش کری رہے نے، انہاں نال میں ریکویسٹ کرساں، درخواست کرساں اساں کی میں اکرم صاحب نا چھوٹا بھائی سمجھی کنو کہ اساں اس حوالے نال تساں نال میں گزارش کرن لگے ہاں کہ اس گھر کی بچانے واسطے تساں اپنا جڑا جڑا تساں ساریاں نا حصہ بننا، او لازمی باؤ۔ کتھے تساں گل کری سکنے ہو، کسے بندے کی بائی سکنے ہو، او باؤ۔ جے تساں سوشل میڈیا پر لکھی سکنے ہو، اس نے پر لکھو، کوئی پوسٹ شیئر کری سکنے ہو، اس نے پر لکھو۔ اساں چیف جسٹس کولوں، انہاں کولوں اور وزیر اعظم آزاد کشمیر کول جڑا اے درخواست کرنے کہ تساں مہاجراں کی اتھے اپر ساریاں کی مالکانہ حقوق دتے نے، تے انہاں لوکاں کی مالکانہ حقوق دتے جان۔ بن نا جتھے تک گل آونی ہے، بن نا 7-8 کنال رقبہ جڑا او موجود ہے، تساں تکی تے وی آئے ہوسو، جتنے بندے آئے ہو کہ اس نا اتھے آلریڈی پانی وی موجود ہے۔ بعض جگہ تے اے وی آونا ہے کہ پانی وی نہیں ہونا، پانی وی موجود ہے۔ اس تو علاوہ اگر رستے نی پرابلم ہے تے 25-25، 30-30 فٹ رستہ جڑا چار چفیریاں اس بن نے موجود ہے۔ ویسے تو میں سمجھنا کہ چیئرمین صاحب، اللہ انہاں نی مغفرت فرمائے، اس دنیا تو لے گئے نے۔ میں اس میٹنگ نا میں پورا حال احوال پتا کہ انہاں اعلان کیتا سی کہ اس جگہ تے جڑا بنی نے فرنٹ والے حصے پر جڑی ہے جنازہ گاہ بنائی جائے اور پچھلا حصہ جڑا او قبرستان واسطے وقف کیتا جائے۔ اور اس ویلے انہاں جڑے اتھے لوگ موجود سن، گواہ اج بھی موجود ہن، گواہ بے شمار لوگ، انہاں آخنے کہ انہاں اپنی جیباں چوں پیسے کڈھی تے بھی اعلان کیتا سی، 5 لکھ سی یا 2 لکھ سی، میں صحیح یاد نہیں، ایویں غلط بیانی کراں۔ انہاں اس ویلے اعلان کیتا سی کہ ماڑی طرفوں حصہ پاؤ تے اتھے جڑا اے جنازہ گاہ پاؤ۔ تے میں سمجھنا کہ انہاں نے اس ویلے راجہ تسلیم خالد صاحب انہاں نے جانشین موجود ہن، تے انہاں نال وی اساں ریکویسٹ کرنے کہ تساں اپنے والد گرامی نی، بڑے انہاں نا ناں سی اس علاقے چ، اور غریب پر پرور بندے سن، جنہاں نے اساں، میں خود عینی شاہد ہاں کہ اگر انہاں کول کوئی سوالی گیا تو او آپو پواندی آلے پاسے بیٹھے نا، تے اس کی جیڑا نا سرہانے آلے پاسے بہالیا ہوا، اور جسلے او اٹھی تے نکلیا تے اس کی کم از کم گیٹا تک چھوڑنے تے گئے۔ اے صفتاں سن انہاں نیاں، جس نی وجہ تو اج وی انہاں نا نام موجود ہے۔ اس حوالے نال اساں اہلیان بروٹیاں کول وی گزارش کرساں کہ تساں نے بزرگاں جیڑا اے رقبے چھوڑے سن، قبرستان ایک وقت سی، میں اخبار لکھنا اور میں حقیقت بیان کرنا کہ بے شمار جگہ تے رولا بنتا کہ کوئی بندہ فوت ہویا تو اس کی دفن کرنے واسطے جگہ نہیں ملی۔ تساں جو بے شمار اتھا لوک موجود ہوسن، اس چیز نے گواہ ہوسن۔ بالکل ایسا۔ بروٹیاں نا رقبہ سی اے جڑا موجود ہے اتھا۔ چیئرمین صاحب نی طرفوں اعلان ہونا سی کہ جس کی کوئی جگہ نہیں ملنی ہوئی تے اتھا دفن کرو، اور بے شمار لوک ایسے اتھا دفن ہن جڑے ادھروں سمجھو اسرے آلے پاسوں آئے، بنوں ڈیمے آلے پاسوں آئے تے اتھا بازارے چوں آئے نہیں بن۔ انہاں کی اتھا دفن کیتا گیا۔ اس حوالے نال میں سمجھنا کہ اہلیان بروٹیاں جڑے ساڑے بھائی نے، او اپنی اس روایت کی برقرار رکھن تے جڑا مفید عام نا رقبہ او قبرستان واسطے وقف کرن، جس طرح انہاں نے بزرگ آکھی گئے۔ اتنے میں آساں، آخری دفعہ پھر میں تساں نال گزارش کرساں، شکریہ وی ادا کرنا کہ تساں جتنے اتھا دوست آئے ہو، بے شمار میں چہرے تکن لگے ہاں، جڑے صرف فقط اکرم شہید نی وجہ تو اتھا آئے، تے میں تساں ساریاں نا شکریہ وی ادا کرنا، سلام وی پیش کرنا، اور ایہو ریکویسٹ ہے کہ اپنا اپنا جو تساں کردار ادا کری سکنے ہو، او کردار ادا کرو۔ والسلام۔ خواجہ اکرم شہید زندہ باد! خواجہ اکرم شہید زندہ باد! خواجہ اکرم شہید زندہ باد! ناانصافی! ہائے ہائے! ناانصافی! ہائے ہائے! ناانصافی! ہائے ہائے! ناانصافی! ہائے ہائے! دو ایک منٹ گھنساں۔ میں آپ نال گل کیتی ہے تے می کوئی دو ایک پوائنٹ یاد آئی گئے نا۔ اے جڑے نا اپنے مصروف جنہاں ہون اس سارے ایریے کے اندر کے آندے آ، یہ تقریباً 15، 16 سال قبل تقریباً اتھے اکثریت نال اس چیزاں نے گواہ ہوسن وے اے خود مارکیٹ لگے سن بنان اتھے۔ یہی گل ہے۔ اے فلٹر پلانٹ جتھے لگے آ، اتھے انہاں باضابطہ اتھے بن بھری ہے، اتھے اے لگے سن کرن، اپنی مارکیٹ لگے سن بنان۔ دو ترے مارکیٹاں نے اگے وارث سن۔ اتھے اے مفید عام لگے سن ملن۔ جس لے چیئرمین صاحب یا باقی علاقہ نے لوکاں آکھیا وی بن تلا اساں نہ پان دینے۔ تقریباً 15، 16 سال نا ایریا، اس دے تو بعد انہاں اچھی ہے ادھر ساڑے آلے پاسے دھواں لائی گھندا وے، جانے ہوئے تساں سدھے ہووے، جیڑا میں کہ اتھوں آمدن ہونی سی، او تساں پر لگی ہے، لگن تساں دیو۔ دوئی چیز، جیڑا اے بندہ جانا پیا ہوا درخواست گھنی ہے، اس بندے کی، ایک بندے نی خاطر انتظامیہ تھوڑے جے ہوش نال آکھن کہ ایک بندے نی خاطر میں کل تخمینہ لایا، تقریباً 125 افراد بننے پے، 15 جیڑے نوٹیفکیشن آئے نا، اپنے نوٹس محکمہ مال نی طرفوں اساں کی 120، 25 بندہ متاثر ہونا پیا ایک بندے نی وجہ تو۔ اگر 120، 25 بندہ انتظامیہ ہی بحال کرنا پیا گیا تو ہمیشہ کیا وی اوکھا ہوئی جاسی کم، تے اس تو بہتر ہے وی اس ایک بندے کی موڑی چھوڑو تے زیادہ مناسب رہسی۔ ٹھیک ہے، 125 بندے کی سامنا اوکھا ہوئے، ایک بندہ سامنا اوکھا۔ تے میں سارے دوستاں نا شکریہ کرنا ادا، پھر ریکویسٹ کرساں، خاص کر جس عابد صاحب دسیا، بروٹیاں راجگان نے لوگ واقعی جتھوں رحمت خان صاحب جس گراں تو بلانگ کرنے پے، اس سے تو چیئرمین خالد صاحب بھی سن اور باقی ساتھی بھی جڑے اج بھی، سچی بات ہے، انہاں ساڑے پر شفقت رکھی ہوئی ہے۔ ٹھیک ہے، بڑے دل نے لوگ ہن، انہاں واقعی قبرستان بھی چھوڑیا ہوا ہے اور مسجداں بھی بنائیاں، لیکن اس کی امداد ایک دیتی اس نے اپنے مال۔